ዓመታት አብዱን ቋረሲካ ምን ባርሲ ሓንቲ መዓልቲ ናብ ቤትካ ምባት አቤት አምላክ ሓላዊ ደግ ምዃን يحشني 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 يبرسني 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 يحشني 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 يبرسني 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 ዓመታት ናብ ድንኳን ረሲካ ምን ባርሲ ሓንቲ መዓልቲ ናብ ቤትካ ምንባር አቤት አምላክ ሓላዊ ደግ ምዃን يحشني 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 يبرسني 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 يحشني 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 يبرسني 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 عفونك بيت رخبت لخاقيدو تشاوتا اتنبرلو رخبت نسويتا كاوغويتا سراوي نوغسي املاغي عبيت كا زنبرو بسنغانيو كل بيدي يود سخايو حيلون باغا زغنو كلهم بلبو مبدغا زحاتو سبعات بصانيو حيلون باغا زغنو كلهم بلبو مبدغا زحاتو سبعات بصانيو عفونك بيت رخبت تشاوتا ونتنبرلو رخبت لخاقيدو تشاوتا تنبرلو رخبت نسويتا كاوغويتا سراوي نوغسي املاغي عبيت كا زنبرو بسانيو كل بيدي يود سخايو حيلون باغا زغنو كلو بلبو مبدغا زعاتو سبعات بسانيو حيلون باغا زغنو كلهم بلبو مبدغا زعاتو سبعات بسانيو شي ዓመታት ናብ ድንኳን ረሲካ ምን ባርሲ ሓንቲ መዓልቲ ናብ ቤትካ ምንባር አቤት አምላክ ሓላዊ ደግ ምዃን يحشني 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 يبرسني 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 يحشني يحشني يحشني
ይበልሰኒ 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 ሺህ ዓመታት ናብ ድንኳን ረፊቅካ ካብ ምንባርሲ ሓንቲ መዓልቲ ናብ ቤትካ ምንባር ኣብ ቤት ኣምላኽ ሓላዊ ደገ ምዃን يحشني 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 يبلسني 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 يحشني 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 يبلسني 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 ካብ ሓይሊ ናብ ሓይሊ ኸዱ ኣብ ጽዮን ኣብ ቅድሚ ኣምላኽ ይቆሙ እግዚአብሔር ኣምላኸይ ጐይታ ሰራዊተይ ጸሎተይ ሰሚዑ እግዚአብሔር ኣምላኸይ ፀሓይን ዋልታን እዩ እግዚአብሔር ጸጋን ክብርን ይብዩ ነቶም ብቕንዕና ዝመላለሱ ሰናይ ደበል ኣይከሎም እዩ ጐይታ ሰራዊት ባኻ ዝውከሉ ሰብ ብሉፃን እዩ ነቶም ብቕንዕና ዝመላለሱ ሰናይ ደበል ገለ እኳን ኣይከሎም እዩ ጐይታ ሰራዊት ባኻ ዝውከሉ ሰብ ብፁዕ እዩ ካብ ሓይሊ ናብ ሓይሊ ኸዱ ኣብ ጽዮን ኣብ ቅድሚ ኣምላኽ ይቆሙ እግዚአብሔር ኣምላኽ ጐይታ ሰራዊት ጸሎተይ ሰሚዑ እግዚአብሔር ኣምላኸይ ፀሓይን ዋልታን እዩ እግዚአብሔር ጸጋን ክብርን ይብዩ ነቶም ብቕንዕና ዝመላለሱ ሰናይ ደበል ገለ ኣይከልኦም እዩ ጐይታ ሰራዊት ባኻ ዝውከሉ ሰብ ብሉፃን እዩ ነቶም ብቕንዕና ዝመላለሱ ሰናይ ደበል ኣይከሎም እዩ ጐይታ ሰራዊት ባኻ ዝውከሉ ሰብ ብሉፃን እዩ ነቶም ብቕንዕና ዝመላለሱ ሰናይ ደበል ገለ ኣይከሎም እዩ ጐይታ ሰራዊት ባኻ ዝውከሉ ሰብ ብሉፃን እዩ ሺህ ዓመታት ናብ ካልእካ ምንባርሲ ሓንቲ መዓልቲ ናብ ቤትካ ምንባር ኣብ ቤት ኣምላኽ ሓላዊ ደገ ምዃን
يحشني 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 يبلسني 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 آمين يحشني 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 يبلسني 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 آمين شي عمتات نبدون كورسي كام بارسي حنتي معلتي نبيت كام بار أبي تملك حالا ويدق مخار يحشني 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 يبلسني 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 آمين يحشني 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 يبلسني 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 شي عمتات نبدون كورسي كام بارسي حنتي معلتي نبيت كام بار أبي تملك حالا ويدق مخار يحشني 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 يبلسني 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 آمين يحشني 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 يبلسني يبلسني يبلسني